چند بھراویں دے نال کھڑے ہیں، انہیں کولوں پچھدے ہیں اتھوں دی کمپین دے متعلق کیویں چلدی پئی رہ ڳئی اور اتھاں جیڑھی کاسٹنگ تھیندی پئی ہے مانک پور دے وچ، او کیویں تھیندی پئی ہے، کیڑھی پارٹی دا جیڑھا پلہ ہے او بھاری ہے۔ فیاض فرید سونترا صاحب ساݙے نال کھڑن تھے، استاد عبدالرشید جکھڑ صاحب ساݙے نال کھڑن تھے، انہاں ݙوہاں بھراویں کولوں پچھدے ہیں۔ سب توں پہلے ساکوں بھائی جان تساں اے ݙسیسو کہ اتھاں کتنی کاسٹنگ تھیوݨی ہے اور کتنی تھی چکی ہے؟ السلام علیکم بھائی جان۔ بھائی جان، اے اتھاں ٹوٹل کاسٹنگ تھیندی ہے، 1200 تھیوݨی ہے، 600 دے قریب تھی چکی ہے۔ مزید لوگ آندے پن، ول ݙیکھسوں جتنا ہی تھی ویسی۔ اچھا، اتھاں جیڑھی کاسٹنگ تھیندی پئی ہے، پرامن طریقے نال تھیندی پئی ہے یا کسی قسم دا کوئی انتظامیہ یا کوئی دیگر کوئی مسئلہ پیش تاں نہیں کیتا؟ نہ، نہ، اتھاں پولیس دی بھاری نفری ہے، موجود ہے۔ اتھاں بالکل پرامن چلدی پئی ہے ایں ٹائم تک۔ اڄݨ تک کوئی شور شرابہ نہیں تھیا، ساری بالکل پرامن ہے۔ انشاءاللہ آئندہ ہی اڳتے وی ایویں چلسی۔ اساں امید کریندے ہیں ساݙے نال ایجنٹ ہن جیڑھے ݙوجھے پارٹیاں دے، او کوآپریٹ کریندے پن، اساں انہاں نال کریندے پئے ہیں، کوئی ایہو جیہا مسئلہ ہی کائنی، پرامن چلدی پئی ہے۔ انشاءاللہ اڳتے مزید ایویں چلسی شام تک۔ اچھا، اتھاں کر تہاݙے تاں پرچی بݨاوݨ والے ٻیٹھن تے دیگر پارٹیاں دے پرچی بݨاوݨ والے اتھاں موجود کائنی، اوندی وجہ؟ بس انہیں دی ووٹ ٻہوں کم ہن۔ انشاءاللہ اتھاں شیر ہی جتیندا پئے اور بھاری نفری نال جتیندا پئے، بھاری لیڈ نال۔ تے او کجھ لوگ ہن جیڑھا گھروں بݨا تے آندے ہن، چند ہن، پی ٹی I دے چند لوگ ہن، مٹکے دے چند لوگ ہن، ایویں 10، 15 ہوسن، اوندے کولوں شاید کم تھی سڳدن۔ باقی انشاءاللہ شیر جتیندا پئے اور بھاری لیڈ نال جتیندا پئے۔ اتھوں اساں انشاءاللہ بخاری، مخدوم باسط سلطان بخاری صاحب کوں اتھاں بھاری لیڈ نال جتویندے پئے ہیں۔ رشید صاحب وی ساݙے نال ہن، باقی دوست وی ہن پئے۔ انشاءاللہ اتھاں کم از کم اساں 200، 400 دی لیڈ ݙیسوں۔ اتھاں ٹوٹل 1200 کاسٹنگ ہے، 150 نکل آسی ووٹ تاں وݙی ڳالھ ہے۔ استاد جی، تساں اے ݙسیسو کہ اتھوں دا ماحول کیویں ویندا پئے کاسٹنگ دا، کس طریقے نال کاسٹنگ تھیندی پئی ہے؟ نہیں، اساں جیڑھا نوٹ کیتے اتھاں الحمدللہ اچھا نظام ہے، بالکل صحیح طریقے نال کاسٹنگ تھیندی پئی ہے اور پولیس اور گورنمنٹ آف پنجاب دے جتنے بھی پارٹ اپݨا انتظامیہ ہے، بھرپور کوآپریٹ کریندی پئی ہے۔ اپݨا جیڑھا الیکٹورل ایریا ہے ساݙا، الحمدللہ بڑی سیفٹی دے نال چلدا پئے اور نال ایندے کہ ساݙے جتنا مقصد بطور پریزائیڈنگ آفیسر ہن، اسسٹنٹ پریزائیڈنگ آفیسر ہن، جتنے بھی لوگ ہن، ویل کوآپریٹڈ ہن الحمدللہ۔ کوئی بھی اس طرح دی ڈسٹربنس ساݙے سینٹر دے اتے کائنی الحمدللہ۔ اور رن آؤٹ تاں انشاءاللہ 800 دے قریب قریب رہ ویسی۔ ویسے ٹوٹل کاسٹنگ 1200 ہے، تاحال 600 کاسٹنگ تھی چکی۔ اور ایندے وچ سب توں زیادہ جیڑھی چیز ہے، تساں ہک سوال کریندے پئے ہو فیاض بھائی ہوراں کولوں، تہاݙے پرچیاں والے لوگ ٻیٹھن تے ٻنہیں والے کیوں کائنی؟ او ہر کہیں دی اپݨی ہک محنت تے سٹرگل ہے کہ اساں سید باسط شاہ بخاری صاحب دے نال ہیں اور انہیں the work کریندے ٻیٹھوں، بتوسط میاں خالد مصطفیٰ مقبل صاحب۔ اور الحمدللہ جݙاں دے میاں خالد مصطفیٰ مقبل صاحب نے جوائن کیتے باسط بخاری صاحب دی، مانک پور وچ بہت اچھی پوزیشن تھی ڳئی ہے۔ اور خصوصاً ملک فیاض صاحب ہن اور بہت سارے ساݙے باقی دوست جیڑھے باسط بخاری گروپ دا حصہ ہن، انہیں دی اے ویل کوآرڈینیشن ہے، جیندی وجہ کولوں بہت سارے دوست ٻیٹھے وی ہن اور کم وی اچھا کریندے۔ یعنی کہ اتھاں اگر کیمپ تاں ہوݨا چاہیدا نا ݙوجھے جماعتاں دا، کم از کم چلو کاسٹنگ جتنی، او تاں نصیب دی ڳالھ ہے بھئی کم ہے یا زیادہ ہے، کم از کم انہیں کوں اتھاں اگر کوئی وی آ سڳدے، ہک ووٹ وی اپݨے ویلیو رکھدے، تاں اگر انہیں دا اتھاں اگر ہووے نا، کیمپ لڳے پئے ہوون نا، یا تہاݙے خوف ہراس دی وجہ کنوں اتھاں اگر نہیں آئے یا جیویں جو ہے، کیونکہ تہاݙا تاں اتھاں دیرہ تھی ڳیا، تساں اتھاں اگر ہک مضبوط حیثیت نال ٻیٹھے ہوئے تھے، انہیں بیچاریں دے پتہ نہیں کیا صورت حال ہوسی۔ تاں ایندے اتے تاں صاف ظاہر تشویش تاں ہے کہ بھئی ہک کوئی وی نہ ٹی ایل پی والیں دا، نہ ہارون شاہ صاحب دا، نہ دیگر آزاد جیڑھے ہن انہیں دا، نہ پی ٹی I دا کوئی وی کیمپ نہیں لڳا پیا سوائے تہاݙا۔ تاں ہک تشویشناک امر تاں ہے کہ بھئی صاف ظاہر چانس تاں بڑے اتھاں دھاندلی دے تھی سڳدن جیڑھے ایں صورت حال وچ ہووے، تاں تساں کیا آکھدے ہو؟ نہیں بھائی جان، اے ݙیکھو، اڄ جیڑھی ہے نا ہراس دی ڳالھ کریندے پئے وے یا ہک دیرے دی، دیرہ در ہوندے، در ساریں دا سانجھا ہوندے۔ اوندے وچ اساں کہیں کوں روک نہیں سڳدے۔ اے ملک فیاض صاحب دا دیرہ ہے اور اساں صبح دا ݙیہدے ٻیٹھے ہیں الحمدللہ۔ اتھاں ہر دوست کوں اتھاں کر آفرڈ کیتا ڳیا، او ٻہو بسم اللہ۔ تے اے نہیں کہ ساݙا کیمپ ہے، نال بہت سارے دوست ٻیٹھن، پرچیاں کٹ تے ݙیندے ٻیٹھن، ٹی ایل پی دے لوگ وی ودن، سید ہارون شاہ صاحب دے اور دیگر جتنا سارے قابل قدر سیاستدان ہن، سارے نال ویل کوآپریٹ تھیندا پیا الحمدللہ۔ ایندے وچ ون سائیڈڈ کوئی چیز کائنی اور نہ ہی ایندے وچ کوئی اس طرح دی گھبراہٹ والی ڳالھ ہے کہ اتھاں کوئی دھاندلی تھیندی پئی ہووے۔ آٹومیٹکلی پرچے تے کوئی دھاندلی کائنی۔ او ہک بلاک کوڈ لکھ تے ݙیوݨا ہوندے، او گھن تے ویندن، اڳوں پتہ ہے۔ نا سر، جیڑھا اگر فرض کرو جیویں تساں لئی ودے وے، اگر کوئی ٻیا اپݨا پوسٹر وغیرہ کوئی لئی ودے، کوئی سٹیکر وغیرہ، تو او جیڑھے ویلے آندے تو اتوں پتہ لڳ ویندے کہ بھئی اے بلے دا امیدوار ہے یا اے دیگر ٻئی پارٹی دا۔ تساں صاف ظاہر ہے، اے تاں چلو تساں سمجھدار انسان وے، لیکن کجھ ایسے وی ہوندن جیڑھے مفاد پرست ہوندن، او اپݨا پرچی نمبر غلط لکھ ݙیندن یا اتھاں کر ونڄا تھݙا کھا یا ول ٻئے دفعہ ٻئی بݨا ݙتی، تاں ایں تاں کوئی جماعت نہیں کریندی کہ ݙوجھی جماعت جیت ونڄے۔ نہیں، اس طرح دا کوئی وی اتھاں الحمدللہ ایکٹ کائنی تھیندا پیا کہ پرچی نہ بݨاوݨ۔ اساں کھلے دل نال الحمدللہ کہیں کولوں پچھیا ہی کائنی، تساں مٹکے دے وے، تساں شیر دے وے، تساں بلے دے وے، نو ڈاؤٹ، نو ڈفرنس، اور کوئی ایندے وچ بلا امتیاز الحمدللہ اساں سارے کوں پرچیاں بݨا تے ݙیندے ٻیٹھوں۔ او بوتھ ہے، اتھاں انہاں دی مرضی، انہاں دا ضمیر، انہاں دا ووٹ جیکوں ݙیون، ساکوں انہاں نال کوئی سروکار کائنی۔ اے جسٹ باسط بخاری صاحب دا نہیں، بلکہ اساں اے انہاں کوں کریڈٹ ݙیندے، باسط بخاری صاحب دی طرفوں وی ہدایات ہی ہن کہ تساں کھلے دل نال ساریں دا کم رل تے کرو، جیڑھا ساݙا نصیب ہے اللہ تعالیٰ ساکوں کامیابی ݙیسی انشاءاللہ۔ اور اساں پر امید ہیں انشاءاللہ کہ اڄ دی جیت، اڄ دا جیڑھا ون ہے انشاءاللہ او شیر دے ناں ہے، بخاری دے ناں ہوسی انشاءاللہ۔ اساں شکر گزار ہیں ݙوہیں بھراویں دے، فیاض فرید سونترا صاحب اور استاد عبدالرشید صاحب، اساں تہاݙے ݙوہیں دے شکر گزار ہیں۔ اللہ کریسی کوئی پرامن طریقے نال اے کاسٹنگ تھی ویسی اور شام کوں اچھا رزلٹ آسی۔ اللہ کریسی جیڑھا حق تے ہوسی او جیت ویسی۔ بہت بہت شکریہ۔ Thank you so much, مہربانی۔ ٹھیک ہے سر، مہربانی۔